کوٹلی آزاد کشمیر چ شاہی محلے رہنے سے، جمعہ مسجد نے کول۔ تے نانے ناں سا فقیر چند، تے نانی ناں سا دوانو۔ زیور شیور جا نا، او انہاں کول سا، کافی سارا سنیہا سی نا، تے انہاں تندورے چ دبی چھوڑیا۔ نانے آخیا، بے شک تو گولی مار، لیکن میں تہاڑے نال نہ جانی۔ اس ویلے انہاں کچھ کڑی چائی سی، اس کی گولی ماری چھوڑی۔ او اک ہفتہ ہی اساں نے گھر رہے، تے لیکن انہاں محسوس نہیں ہون دتا، نہ پورا چہرہ انہاں کھولیا۔ تے بس ایہہ آخنا میں مہاجر آئی ہاں۔ تے بھرا نا ناں سا چھوٹا لال، تے بھین نا ناں سا چاند کماری۔ تساں نی والدہ نا کیا ناں سا؟ ہاں جی، والدہ نا ناں زینب سا۔ اچھا۔ زینب۔ تے او انہاں نا اصلی ناں کیا سا؟ او جیڑا پہلے ناں سا؟ انہاں نا سا اندر کماری۔ کوٹلی آزاد کشمیر چ شاہی محلے رہنے سے، جمعہ مسجد نے کول۔ تے نانے ناں سا فقیر چند، تے نانی ناں سا دوانو۔ اچھا، اچھا۔ دوانو ناں سا۔ صحیح۔ تے کم کیا کرنے سے او؟ او زرگر سے، سنیارے سے۔ مطلب نانا اس ٹائم مری گئے سے، تے نانی جیڑا جنگ شروع سی، تے نانی ایہہ گل کیتی جے نانا تے مری گئے، تے انہاں سنیارے سے، انہاں کچھ جیڑا نا اپنا زیور شیور جیڑا نا، او انہاں کول سا، کافی سارا سنیہا سی نا، تے انہاں تندورے چ دبی چھوڑیا۔ دبی چھوڑیا تے جسلے تھوڑے حالات بہتر ہوئے تے انہاں آئے، اک بندے کی نال گھنتا آئے، تے اس کی آخنے جے تو ماڑے نال جل، تے میں زیور اتھوں کڈساں، تے تو مکی فلانی جگہ پہنچائی چھوڑ، تے تو کی میں اتھوں زیور دا تو کی دیساں، دا میں دیساں۔ نانی ماڑے کول جو ہے نا، اک کچھل انہاں کول کڑی سی، تے دو کڑیاں تے اک پتر، منڈا جیڑا انہاں نال سا۔ تے اس جس کی زیور دتا سا نا، اس بندے نے کوئی، ہے مسلمان سا، لیکن اس نا کوئی دل بے ایمان ہوئی گیا۔ دل بے ایمان ہوئی گیا تے اس جان چھڑانے مارے جو ہے نا، ایہہ گل کیتی جے، حالات حالے اتنے صحیح نہیں سے ہوئے کوٹلی چ، لیکن انہاں ڈرنے سے جے مسلمان ماری نہ چھوڑن، غیر مسلم سے۔ تے انہاں تکیا اک اچھنا پیا پٹھان، تے اس کی اشارہ کیتا سے، تو کوئی گل شل اس نے کیتی سے، بھئی تو ایہہ جیڑی زنانی ہے، اس کی تو اپنے نال گھن جا، نانی ماڑی نا۔ تے اللہ جانے اس کی زیوراں نے کوئی دسیا اس کی اس طرح۔ تے نانی ماڑی کی آخنا جے تو ماڑے نال جل، ٹھیک ہے، سٹ بچے اتھے تے ماڑے نال جل، پستول دسی اس کی۔ تے نانی آخیا میں نہ جانی، تے اس آخیا پٹھانے جے اگر تو نہیں جانی، تے ایہہ جیڑی تو کڑی چائی نا، اس کڑی کی میں گولی ماری چھوڑساں۔ نانی آخیا بے شک تو گولی مار، لیکن میں تہاڑے نال نہ جانی۔ اس ویلے انہاں کچھ کڑی چائی سی، اس کی اس گولی ماری چھوڑی۔ او اتھے مری گئی۔ فیر نانی اس نے کی آخنا، ہن وی جلسیں کہ نہیں؟ اس آخیا، بھاویں سارے بچے ماری چھوڑ، میں جانی، تہاڑے نال نہ جانی۔ اس فیر نانی اس نے کی گولی ماری چھوڑی۔ او فیر اتھے نانی مری گئی۔ فیر ایہہ جیڑے بھیناں بھرا سے، دو بھیناں تے اک بھرا۔ ناں کیسے، ناں کیسے بھیناں بھرا؟ سے، بھرا نا ناں سا چھوٹا لال، تے بھین نا ناں سا چاند کماری۔ تے اور تساں نی والدہ؟ ماڑی والدہ ناں سا اندر کماری۔ دو بھیناں سیاں تے اک بھرا سا۔ ترے بھیناں تے اک بھرا سا، اک نکی بھین 2.5 سال نی سی۔ او جسلے نسی تے پار گئے، لوک وی جانے سے، فیر نسنے سے پار، رار پار جانے سے، اگے پچھے، تے اے نسی تے جانے سے تے آخنے اساں گئے آں تے راہ شاہ کوئی نہیں سے۔ تے پہاڑیاں پر چڑھی تے بڑی مشکل جھاڑیاں پوڑی تے اوپر چڑھی تے نسنے سے تے اپنی جان بچانے سے جی، اساں کوئی ماری نہ چھوڑے۔ نسی تے کون کون جانا پیا؟ تساں نی اماں تے اماں نی دو بھیناں۔ دو بھیناں۔ اک بھرا۔ تساں نی اماں نی کیا عمر سی اس لے؟ ماڑی اماں نی 12، 14 سال ہوئی ہوسی عمر۔ صحیح۔ اتنی عمر ہوئی سی، 12، 14 سال۔ لیکن او بھیناں بھراواں کی گھنتا ڈرا ماری بڑا خوف سا نے۔ تے خوفے نال جانے سے، میں تے آخنا سا کول چڑھاں پہاڑی پر، تے پہاڑی پر چڑھن کوئی نہ وے۔ جیڑا پار پنجیرہ سرساوہ ادھر گئے اٹھی۔ ادھر گئے اٹھی، اتھا وی کیمپ لگے سے، کیمپاں چ جیڑا اتھا انہاں کی رکھیا نے۔ فیر اساں نی دادی جیڑا نا اچھا، او شہر وچ نسی تے جتھے کیمپ لگے سے، ہاں۔ جیڑے ہندو لوگ سے، سپلائی سی یا۔ اس لوگ ادھر گئے اٹھی۔ ہاں، سپلائی سی۔ تساں نی والدہ کنی گئی انہاں کی؟ ہاں، ہاں، او اتھا گئی اٹھی۔ اتھا گئی تے اماں اے سٹوری اساں کی ہن سنائی، کافی سالاں نے بعد جیڑا سمجھو۔ اے جیڑا اساں دادی گئے نا، تے نال ہور عورتاں وی گئیاں نا، تے ماڑی اماں نا اصرار سا جے اماں بار بار اساں دادی کی آخنے جے تساں نال میں جاساں ٹھیک، تساں میں گھن جاؤ اپنے گھر، میں کلمہ پڑھی چھوڑساں، تے میں کدے ادھر نہ جانا چاہنی، تے تساں نال جلساں۔ تے بھیجی ماڑی دادی کی آخنے سے، بھیجی تساں نال جلساں ٹھیک ہے، جے اساں اتھا نے رہنے آلے آں، تے میں کدے اگے پچھے جانا چاہنی، میں اتھے ہی رہساں، تے تساں میں گھن جلو اپنے گھر۔ دو ترے واری بھیجی کی آخیا نے، تے بھیجی آخنے میں گل کرساں۔ فیر اساں نے بھیجی آخنے دادے نال گل کیتی، دادے نے فیر تحصیلدارے نال گل کیتی، فیر آخری بھائی تے فیر انہاں کی اتھوں گھنی آئے اپنے گھر۔ گھر گھنی آئے، فیر انہاں کی کلمہ شلمہ پڑھایا نے، مسلمان انہاں کی کیتا نے، فیر اساں نے اماں کی قرآن پاک پڑھایا نے، نمازاں پڑھائیاں نے، بھیناں بھراواں کی نمازاں، قرآن پاک سکھایا نے، اسلام قبول کیتا نے۔ بہت اچھے حالات سے، اچھے حالات نال رہنے سے۔ جیلے مسلمان ہوئے تو انہاں نا کیا ناں کیسا، تساں نی اماں نا؟ جیلے مسلمان ہوئے تو ماڑی اماں نا زینب، ماڑی دادی رکھیا۔ اس دی بعد جو ہے نا، فیر اساں نی دادی انہاں کی پڑھایا لکھایا، فیر تھوڑے جے سیانے ہوئے، جوان ہوئی گئے، فیر انہاں آخیا جو بچی جوان ہی ہے، تے چلو ماڑے ابا جیڑے سے، 16، 17 سالاں سے، 17 سال، 18 سالاں سے، انہاں نے فیر انہاں نے شادی کری بیٹھے ماڑی اماں نی۔ صحیح۔ تے لیکن بھیناں بھرا کول ہی رہے۔ تے اس دوران اساں دو بھیناں پیدا ہوئی گئیاں۔ اک ماڑی چھوٹی بھین سی، اس نا ناں سلطانہ سا، اک میں بڑی سی، ماڑا ناں رخسانہ آ۔ تساں کدوں پیدا، تاریخ پیدائش کی؟ میں سن 50 چ۔ تے اب 50 چ۔ سلطانہ؟ سلطانہ عمر تھی 3 سال نکی سی، 2.5، 3 سال تے نکی سی او۔ اساں کی فیر جیلے تھوڑی میں ہوئی ہاں، کوئی 2.5، 3 سال نی، تے اس لے فیر اس دوران اے گلاں، مطلب، چکر چلنا رہیا۔ فیر اساں نے ابا جی گھنی اساں کی جہلم گئے، اتھوں فیر اس کی جہلم نا ایڈریس دسیا نے، فلانے ہوٹلے پر آ، تے توں اتھا ماڑے نال مل۔ او آیا، اتھا ہوٹلے پر ملیا، تے ابا جی اچھنے، انہاں اے گل کیتی جے ماڑی اماں کی تے انہاں نے بھیناں بھراواں کی گھن تے ماڑا تایا جی ہونے سے سبھاوے، میجر سے فوج اچ۔ انہاں نی رہائش اتھے سی، اتھے انہاں کی گھن تے، اتھے چھوڑی انہاں کی تے چمن لال کی ملنے سے جہلم گئی اٹھی۔ جہلم اس لے گئے، اس ملے تے اس تکیا جے خالی میں ملنے تے آیا تے بھیناں بھرا کوئی نہیں۔ ابا فیر اس کی اسے چھوڑی نا تے فیر ابا جانا سبھاوے آئے۔ سبھاوے آئے تو ابے نے پیچھا کرنا رہا، پیچھا کرنا رہا تے فیر او وی سبھاوے چ پہنچی گیا۔ اس جوں ہی پہنچے تے تھوڑی دیر بعد او چمن لال دروازہ کیتا۔ دروازہ کیتا، سن تائے ہوراں نے گھر۔ دروازہ کیتا، دروازہ جیلے کھولیا تے ماڑی اماں ہی دروازہ کھولیا۔ دروازہ کھولیا تے اماں بالکل ہوش اماں نے اڈری گئے جے، اے تے آیا تے میکی گھنی جاسی، تے اے تے میکی اتھے چھوڑنا گا، تے میکی گھنی جاسی۔ اسے جے دوئے بھیناں بھرا سی، او اگے پچھے چھپن گئی پئی، چھپن گئی، لیکن اس بیٹھا کھلتا، پانی شانی پیتا س، پانی پی تے 2 منٹ ہوئے سے تے اتنے اچانک پولیس نے چھاپا ماریا۔ چھاپا ماریا تے اچھی طرح نال گڈی کھڑائی تے سارے کی گڈی دے بچ تے گھنی گیا۔ اساں بھیناں کی چھوڑی، اساں اماں اساں نے بہت چیخو پکار کیتی جے میں بچیاں نہ چھوڑنی۔ لیکن اساں کی وی گھنی گئے اتھے۔ اس لاہور کیمپ سا نا، لاہور کیمپ وچ اتھا کھڑیا نے نا۔ اتھا رکھیا نے کوئی، مطلب، 3 مہینے اتھا لاہور کیمپ وچ اساں رہے آں۔ تے اس دوران پچھلے اساں نے ماڑے جیڑے تائے چاچے سے، بہت زیادہ پریشان سے۔ او کوئی طریقہ کار کرنے سے، کوئی ایسا طریقہ ہوئے جے اے مڑی اچھن۔ لیکن او آخنا سا میں بھین اپنی نہ بھیجنا، نہیں سا کسے صورت سے بھیجنا چاہنا۔ تو فیر او اتھوں کدھر ادھر او شفٹ ہونا چاہنے سے، لیکن اساں نے تائے ہوراں آخیا جے اساں، دھیاں تے مسلماناں نیاں، اے نہ جان دینے۔ بھین تے تساں اپنی کھڑسو، لیکن دھیاں نہ، اساں اے نہ جان دینے۔ فیر تائے ہوراں اساں نے کیس شیس کیتا، جے اساں کی مسلماناں نی دھیاں ہیاں، اساں کی واپس کیتیاں جان۔ او فیر اے ہویا نا جے 3 مہینے بعد جیلے اساں نا ہویا نا فیصلہ، تے اساں نی اماں کی پتہ سا جے دھیاں نہیں رہن لگیاں، واپس جاسن تھی، انہیں گھن جاسن اپنے رشتے دار۔ اماں اساں نے فیر اے گل کیتی جے جدوں ابے اس نے اچھنا سا نا، اساں گھننے سا، تاریخ دتی سی نے، تے فیر اساں نی اماں کول ہور تاں کوئی سہولت نہیں سی، فیر اماں اپنا بھڑکا سا، بھرکا سا، بھرکا پھاڑی تے فیر اساں دو بھیناں کی، ماڑی دوئی بھین 10 مہینے نی سی سلطانہ۔ تے اپنا بھرکا پھاڑی تے فیر اساں کی دو بھیناں کی کپڑے سی دتے نے۔ کپڑے سی دتے نے تے وچ فیر ماڑی قمیض سی یا فراک بنایا نے، اس فراکا نے اندر اک جیب لایا نے۔ جیب لایا نے تے اس وچ اک رکا لکھی نا تے اس وچ ماڑی ماں رکا بائی بیٹھے۔ اس خطا چ اماں کافی حوصلہ افزائی بھی کیتی سی، جے میں تساں نیاں بیٹیاں سیاں، تساں نی امانت سی ماڑے کول، اے میں واپس کرنی پئی آں۔ تے انہاں نا خیال رکھسو۔ تے جے اللہ نا حکم ہویا تے جے ماڑی کسے پچھ کیتی تے انشاءاللہ میں آئی جاساں۔ تے گھبرائے کوئی نہ ہے۔ تے میں تساں نیاں امانتاں تساں کی واپس کرنی پئی آں ہے۔ اے خط اماں لکھیا بس۔ اساں نے اماں آئے اپنا حلیہ بدلائی تے۔ حلیہ بدلائی بالکل مطلب پچھان نہیں سے ہونے جے اوہ اے، مطلب جس طرح پناہ گزین اچھنے ہونے، اس طرح آئے تے انہاں کوئی پناہ گھندی اساں نے گھر چ تے پناہ گھندی تے شاید انہاں کیا انہاں نا مطلب سا جے میں انہاں کی تکاں، اپنے دھیاں کی تکاں یا کیا اس طرح نا۔ تو کوئی اک ہفتہ اک اساں نے گھر رہے تے لیکن انہاں محسوس نہیں ہون دتا، نہ پورا چہرہ انہاں کھولیا۔ تے بس ایہہ آخنے میں مہاجر آئی ہاں تے کوئی اللہ جانے بڑیاں کی پتہ سا جے ہور کیا کوئی انہاں نی کوئی گل شل سی یا مہاجر ہی انہاں آپ ظاہر کیتا جے مہاجر ہی ہاں۔ تے اساں وی پناہ دئی چھوڑی، چلو ٹھیک آ، جیڑا میں گل پوری تے میں واپس جاساں ٹھیک۔ کچھ ہفتہ کرے تے مڑی جو ہے نا، اک دن میں گئی آں کپڑے شپڑے دھونے سے، اتھے گئی سی، نکی جی ہولی جی ہونی سی، 10 سالاں نی۔ تے کسے نال میں کپڑے دھون گئی آں تے اتھے عورتاں اک دوئی نال گل کرنیاں سیاں پیاں، دسیاں سیاں پیاں جی مڑے اس طرح ہے، محمود نی ہے بیوی آئی سی، انہاں نے گھر رہی ہے مہاجر بنی تے کوئی اج جا نا او واپس گئی اٹھی ہے۔ واپس گئی اٹھی تے میں سننی سی پئی، سننی سی پئی تے میں فوراً کپڑے اتھے چھوڑے تے فوراً دوڑنی آئی ہاں تے اچھی جا نا کول ہی سی جتھے کپڑے دھونے ہونے سے تالاب سے۔ تے اچھی ماڑے بڑے تایا سے میجر اقبال ناں سا انہاں نا۔ انہاں کول آئی ہاں تے میں انہاں کی جائی تے بائی میں تایا جی فلانی عورت ہی ہے تے او دسنی پئی جی تساں نے گھر جیڑی عورت آئی سی محمود نی بیوی سی تے او حلیہ اپنا چینج کری تے آئی سی۔ تے او اج واپس گئی اٹھی۔ تایا ہور سے بڑا شاک ہویا، ہیں، ایسی کیا گل سی ہے؟ اساں پتہ نہیں لگا ہے جے کسے کوشش نہیں کیتی انہاں کی تکنے نی جے بھئی کون ہے، کون نہیں، اس طرح دی سمجھا نے کوئی مہاجر ہے، بیچاری غریب مسکین جی کوئی زنانی ہے تے چلو اس کی پناہ دتی۔ تایا ہور کی جلے میں بائی تے تایا ہور فوراً جانا بارڈر پر اگے پچھے سارا انہاں کی فون کرے، اطلاع دے چھوڑی جے فلانے حلیے نی عورت اگر تساں کتھے تکو تے اساں کی اطلاع دے۔ او فیر پتہ شتہ لایا نے تے انہاں آخیا جانا او عورت ہے بارڈر کراس کری گئی اٹھی۔ اس کے بعد کتنے سال فیر گزری گئے، کوئی نہیں، فیر سن 82، 83 نی، 80 نی گل ہی ہے، جلے اساں نے دادی اساں نے فوت ہوئے، اس ویلے فیر اساں نے اماں نا خط آیا، کسے جائی تے اطلاع دتی۔ تے جے تساں نے، اساں دادی جیڑا نا فوت ہوئی گئے، افسوس نال فیر انہاں خط لکھیا سا مکی کافی سالاں بعد۔ تے اس تے بعد جیڑا نا اساں نے اک عورت آئی انڈیا تھی، تے او کوئی جاننے آلی سی اتھے بندیاں کی، شاہی محلے رہنے آلی سی۔ تے انہاں نے فیملی اتھے سی، باقی ساری فیملی انڈیا سیاں۔ تے او اپنے رشتہ داراں نا پتہ شتہ لانے تے آئی سی، بارڈر کراس کری تے آئی سی۔ اس وچ جیڑا نا کپڑے شپڑے میں جس میں ماڑی اماں کی آخیا جے کپڑے سوائی تے لاسن تے میں فوٹو کھچائی بھیجسن۔ اس اسے طرح کیتا، ماڑی اماں کی کپڑے دتے، فیر انہاں کپڑے سوائی تے فیر فوٹو کھچوائی تے فیر مکی او بھیجیا۔ تے اس زنانی بڑی مدد کیتی اساں نی۔ 52 سالاں بعد اساں نا فونے پر رابطہ ہویا۔ کسے بندے نی نیکی سی، اس نے نیکی کرائی، اساں کی فونے رابطہ اساں نا ہویا کافی سال بعد۔ تے او رابطہ اساں نا ہویا کوئی 10، 11 مہینے۔ او فیر اساں نے اماں بان گئے، میں ہے، سب کچھ مکی یاد آ، کچھ میں بھلی، لیکن ماڑی اک مجبوری سی تے میں اس بارے جانا تساں نال رابطہ اتنا نہیں رکھیا۔ تے مکی ہے کہ گردے ماڑے نا آپریشن آیا، گردہ ماڑا کڈی بیٹھے، پھر اک ہے گردہ رہی گیا، پھر میکی ہن کینسر ہوئی گیا۔ تے کوئی 10، 11 مہینے بعد ساڑا انہاں رابطہ رہیا، تے اس تے بعد جیہڑا نا، او فوت ہوئی گئے۔ پھر انہاں دو بیٹیاں سیاں، انہاں بیٹیاں وی، اک بیٹی انہاں جیہڑی سی، اس اساں نال رابطہ رکھیا۔ کرنی رہی، فونے پر گلاں شلاں کرنی رہی۔ اماں نے خط اچھنے رہے، فون اچھنا رہیا، فونے پر رابطہ ہونا رہیا۔ میں گل نہ ساں کرنی، لیکن میں آخنی سی میں سنساں، اماں نی آواز سنساں، آواز سننی رہنی سی۔ ماڑی بھین جیہڑی نکی سی سلطانہ، اس نال رابطہ رہنا سا، او گل شل کرنی رہنی سی ہر ویلے، تے لیکن اس کی تڑفاہٹ بہوں سا جے میں کیہڑا ویلا ہویا تے اپنی اماں نال جائی تے ملاں۔ اس کوشش وی کیتی سی جے میں انگلینڈ چ رہنی آں تے اتھوں کوشش کرساں تے چلو اماں نال ملاقات کری ایساں۔ لیکن اللہ کی اے وی منظور ہی نہیں سی، نہیں سا اللہ نا حکم جے اماں نال ملاقات ہوئی ہے۔ ویزا نہیں سا نہیں لگا۔